حاد أملاخ بزخنا بسم أبن ولدن منفس قدسن بحكي أمينا بجا كل عالم كنو نخل عالم زدحنا ناي مدهاني عالم كريستوس حمامون موتون زنقر على عربي زنبابن زتلن درسان ازيو برغت سقلتون موتون مس كلنا حزب كريستيان نزل عالم يخون آمين. ጲላጦስ ነዚ ዘረባ ዝም ሰምዐ ንጎይታ ኢየሱስ ናወፃ ያውፅኦ ፋሲካኦም ሓሊፉ ሰዓት 6 ኮይኑ ነበረ እሞ ኣብቲ ብዕብራይስጢ ገቦታ ዝብልዎ ሊቶስጥሮስ ማለት ጸፊሕ ንጹፍ እምኒ ዝበሃል ቦታ ኣብ መንበር ተቐመጠ። ጲላጦስና ኣይሁድ እንሆ ንጉስኩም በሎም ሰቂልካ ብሞት ኣርሕቆ ኢሎም ጫው ጫው በሉ። ጲላጦስ ድማ ንጉስኩም ዶ ክሰቅሎ በሎም። ሊቃነ ካህናት ከዓ ብዘይካ ቄሳር ንጉስ የብልናን ኢሎም መለሱ። ንሱ ከዓ ሰቀልዎ ኢሉ ሃቦም። ንሳቶም ድማ ንጎይታ ኢየሱስ ተቐቢሎም ወሰድዎ። ብድሕሪዚ ነቲ ዘልበስዎ ጻዕዳ ግምጃን ቀይሕ ግምጃን ገፊፎም ክዳውንቱ ኣልበስዎ። ቁመቱ 17 እመት ዝኸውን ዝስቀለሉ ዕፀ መስቀል ኣሰኪሞም ከዓ ክሰቕልዎ ወሰድዎ። እናወሰድዎን ከለው ንስምዖን ቀሪናዊ ካብ በረኻ ከኣቱ ረኸብዎ። ንጎይታ ኢየሱስ ክስዕቦ ኢሎም ድማ መስቀል ኣሰከምዎ። 580 ሰራዊት ኣጽዋር ኩናት ሒዞም ይስዕብዎ ነበሩ። ምስኣቶም ዝተሓባበሩ ካልኦት ሰባትን 230 ነበሩ። እተን ዝስዕብኦ ዝነበራ 3 ኣንስቲ ከዓ ኣምሪረን የበኸሉ ነበራ። ጎይታ ኢየሱስ ከዓ ግልጽ ኢሉ ኣንተና ዋሊድ ኢየሩሳሌም መኻናትን ዘወለደት ማሕፀን ዘየጠዋ ኣጥባትን ብፅዋት እየን ዝብለን መዓልታት ክመጻ እየን እሞ ምእንታኽንን ምእንቲ ደቅኽን ደኣብኸያ እምበር ምእንታይሲ ትብከያ በለን። በቲ ግዜቲ እምባታት ኣብ ልዕልና ወደቑ ንኽርባት እውን ከውሉና ትብልዎም ኢኹም። ኣብ ጥሉልኦም ከም ዝገበሩስ ኣብቲ ንቑፅ ደኣ ከመይ ክኸውን እውን በለ። ንኽልተ ካልኦት ገበርቲ ክፉእ ሸፋት እውን ምስኡ ክሰቕልዎ ወሰድዎም። ጎይታ ኢየሱስ ድማ ዕፀ መስቀል ብምሽካሙ ደኺሙ ረሃፀ። መንኩቡ ከዓ ክስበር ቀረበ። ንሱ ነቶም ሰንከልከል ዝብሉ ዝድግፍ ንዝወደቑ እውን ዘተንስእ ክነሱ ኣብ መገዲ ምስ መስቀሉ 5 ግዜ ወደቐ። ነቶም ኣብ ቤት መርዓ ዝተዓደሙ ብምሕራዱ ዘሐጉስ ላም እዩ እሞ ምስ ወደቐ ገመድ ኣብ ክሳዱ ኣእትዮም 3 ሓያላን ሰሓብዎ። ኣብ መገዲ እንተደጊዩ ነተን ደቁ ካብ ሕማመን ስለ ዘሕበየሉ ጲላጦስ መጺኡ ካብ ስቕለት ከድሕኖ እዩ ኢሎም ንኽስቀል ቀልጢፉ ምእንቲ ክኸይድ ክሳብ እቲ ዝስቀለሉ ቦታ ብበትሪ እናወቕዑን እናጋፍዑን ወሰድዎ። ኣብ ቀራንዮ ምስ በጽሑ ኣይሁድ ንኣፍ ልቢ ዝስንጥቕ ንጎረሮ ዘነቅዕ ሓሞት ሓርማዝን ከርበን ዝተሓወሰ ወይኒ ንጎይታ ኢየሱስ ኣስተይዎ። ንሱ ድማ ጥዕም ኣቢሉ ምስታይ ኣበየ። ጽሩይ ወይኒ ተስቲናዮ ካብ ስኽራኑ ዝተላዕለ መከራይ መስቀል ኣይክፍለጦን እዩ ብምባል ከምቶም ሸፋቱ ጽሩይ ወይኒ ኣየስተይዎን። ኣይሁድ ከዓ ንጎይታ ኢየሱስ ኣብ ልዕሊ እቲ ካብ መስቀል ወፂኡ እምት ዝኣክል ዝተረፈ ሽንካር ብዝባኑ ኣደቀስዎ እሞ እቲ ሽንካር ድማ ብኣፍ ልቡ ወፀ። ኣፍ ልቡ ከዓ ምስቲ መስቀል ብሓደ ሽንካር ገይሮም ብዝባኑ ክሳዕ ዝወፅእ ሸንከርዎ። ሊቃነ መላእኽቲ ነቲ ካብ ዝባኑን ኣፍ ልቡን ዝፈሰሰ ደም ብነበልባላዊ ጽዋዕ ተቐበልዎ። ንኣእዳው ጎይታ ኢየሱስ ድማ ክሳብ ጫፍ መስቀል ዝበጽሕ ብገመድ ገቲሮም እናሰሓቡ ብክልተ ሽንካር ሸንከሩ። ሊቃነ መላእክቲ ግና ናይ ኣእዳው ደም ብነበልባላዊ ጽዋዕ ተቐበልዎ። ኣብ ክንዲ ንሕማም ብኣእዳው ዝፈወሰ ንለምጻማት ዘንጽሐ ንዓይነ ስውራን ዘብርሀ ንሙታን ዝተንስአ ኣይሁድ ግና ሸንከርዎ። ሓደ ሰብኣይ ናብኡ መጺኡ እናተማህለለ ሰገደሉ። ንወደይ ዓባስን ጸማምን ርኹስ ጋኔን ስለ ዝሓዞ ይቕረብለለይ ራህራሃለይ ኢሉ ለመኖ። ኩሉ ግዜ ፈጺሙ ይሕሙን የንገርግሮን
መብዛሕትኡ ግዜ ከዓ ኣብ ጸድፊ ኣብ ሓዊ ኣብ ማይ ወድቆ ናብ ደቀ መዛሙርቱ ከንወሰድክዎ ንሳቶም ግና ምሕዋይ ሰኣኑ እውን በሎ ጎይታ ኢየሱስ ድማ ንደቀ መዛሙርቱ ኣቲ ሃይማኖት ዘይብላ እኪት ቀያን ወለዶ ክሳብ መዓስ ምሳኻትኩም ክነብር ክሳብ መዓስ ከዕገሰኩም ኢሉ መለሰሎም ናበይ ኣምጽእዎ ምስ በሎም ንሳቶም ድማ ናብኡ ኣምጽእዎ እቲ ጋኔን ንጎይታ ኢየሱስ ምስ ረኣዮ ነቲ ሕሙም ኣብ ምድሪ ደርበዮ ፈርፈር ኣቢሉ ከዓ ኣዕፈሮ ጎይታ ኢየሱስ ድማ ኩሉ ሰብ ክጓየ ምስ ረኣዮ ካብኡ ክትወፅእ እዘካ ኣለኹ ደጊምካ ከዓ ናብኡ ከይትምለስ ኢሉ ነቲ ጋኔን ገሰጾ ብዙሕ ግዜ ኣጋዓሮ 3 ግዜ ፈርፈር ኣቢሉ ድማ ካብኡ ወፀ ብዙሓት ሰባት ሞይትዩ ክሳዕ ዝብሉ ከም ብኒ ኾነ ጎይታ ኢየሱስ ድማ ብኢዱ ሒዙ ደጊፉ ደው ኣበሎ ኣይሁድ ግና ንኣእዳው ጎይታ ኢየሱስ ብክልተ ሽንካር ሸንከሩ እቶም ህዝቢ ዕውር ሰብኣይ ናብኡ ኣምፂኦም ንዓይንቱ ብኢዱ ክደስስ ለመንዎ ጎይታ ኢየሱስ ከዓ ነቲ ዕውር ብኢዱ ሒዙ ካብ ሰብ ፈሊዩ ብምውፃእ ንዓይንቱ ብምራቁ ቀቢኡ እንታይ ትሪኢ ኣለኻ በሎ ንሱ ድማ ሰባት ካብ ዕንፀይቲ ክመላለሱ እሪኢ ኣለኹ በሎ ደጊሞ ከዓ ጎይታ ኢየሱስ ኣዕይንቱ ዳሃሰሶ እሞ ፍጹም ብርሃን ረኣየ ነቶም ኣብ መገዲ ተቐሚጦም ዝነበሩ ጎይታ ወዲ ዳዊት ረህረሃልና እናበሉ ዝጭርሑ ዝነበሩ ክልተ ዓይነት ስውራን ኣሕወዮም ነቶም ካልኦት ዓይነት ስውራን ከዓ ብኢዱ ዳሃሲሱ ኣሕወዮም ጎይታ ኢየሱስ ድማ ከም ሃይማኖትኩም ይኹነልኩም በሎም ሽዑ ብኡ ንብኡ ዓይኖም ተኸፊትሎም ረኣዩ ልሙሳትን ሓንካሳትን ባሕቲ ዘውድቖምን ሕማም ዝበርትዖምን ጋኔን ዘውድቖምን ኣጋንንቲ ዝሓደርዎምን ኣብ ልዕሊኦም ኢዱ ኣንቢሩ ኣሕወዮም ኣይሁድ ግና ነቲ ምሕረት ዝዕድል ኢድ ጎይታ ኢየሱስ ብክልተ ሽንካር ሸንከርዎ ናይን ኣብ እትበሃል ከተማ ሬሳ ወዲ እታ ድኻ ሰበይቲ ረኸበ ምስኣ ድማ ብዙሓት ደቂ እታ ከተማ ነበሩ ጎይታ ኢየሱስ ምስ ረኣያ ደንገጸላ ኣይትብከይ ከዓ በላ ቅርብ ኢሉ ከዓ ነቲ ሬሳ ብኢዱ ሒዙ ኣንታ ገወዝ ተንስእ እብለካ ኣለኹ በሎ እቲ ዝሞተ ወዲ ድማ ተንስኡ ኮፍ ኢሉ ተዛረበ ሽዑ ነዲኡ ሃባ ኣይሁድ ግና ንእዳው ብክልተ ሽንካር ሸንከሩ ጎይታ ኢየሱስ ምስ ደቀ መዛሙርቱ ከምዚ ኢሉ ክዛረብ እንከሎ ኢያኢሮስ ዝበሃል መራሒ ቤት ጸሎት ኣይሁድ መጸ ንጎይታ ኢየሱስ ምስ ረኸቦ ከዓ ሰገደሉ ጎይታ ጓለይ ሞታትኒ ግናኸ ንዓ ኢድካ ኣንብረላ እሞ ክትሓዊ እያ እናበለ ለመኖ ጎይታ ኢየሱስ ድማ ተንስኡ ኸደ ደቂ መዛሙርቱን ብዙሓት ሰባትን ከዓ ምስኡ ሰዓብዎ ኣብ ቤት እቲ መራሒ ቤት ጸሎት ኣይሁድ ምስ በጽሐ ብሞት ናይታ ህፃን ብዙሓት ዘልቅሱ ሰባት ከልቅሱን ክሽገሩን ረኸቦም ጎይታ ኢየሱስ ድማ እዛ ህፃንሲ ደቂሰያ ዘላ እምበር ኣይሞተትን እሞ ካብዚ ኣግልሱ በሎም ንሳቶም ግና ሰሓቕዎ ኩሉ ሰብ ምስ ወፀ ኣትዩ ኢዳ ሒዙ ጣቢታ ተንስኢ በላ ንሳ ድማ ተንሲኣ ተመላለሰት ንኣቦኣን ንኣዲኣን እትበልዖ ምግቢ ሃብዋ ኢሉ ኣዘዞም ሓደ መዓልቲ ካብ ወገን እስራኤል ሙት ኣተንስአ ከምኡ ድማ ነቶም ካልኦት ዝሞቱ ሰባቱን ኣተንስኦም ብኣእዳው ዝተገብረ ተኣምር ብዙሕ እዩ ከምቲ ንኣእዳውን ኣፍ ልቡን ዝሸንከሩ ከምኡ ድማ ነቶም ኣብ ኣባይቲ ጸሎትን ቤተ መቕደስን ኣብ ኩለን ከተማታት ኣይሁድን ካብ ዳን ክሳብ በርሳቤ ዝተመላለሱ ኣእጋሩ ነታ ሓንቲ ምስታ ሓንቲ ደሪቦም ብሓደ ሽንካር ሸንከሩ መላእኽቲ ድማ ናይ ኣእጋሩ ደም ብነበልባላዊ ጽዋኦም ተቐበልዎ እቶም ኣእጋሩ ኣብ ልዕሊ እቲ ክሳብ ሰማይ ዝልዕልን ዝሃምምን ዓሚቕ ባሕሪ ብመርከብን ከም መገዲ ምድሪ ብዘይ መርከብን ከዱ ከምኡውን ነቶም ፍጹም ዝጠፉ ኣባጊዕ ክደሊ በብወርሑ ክሳብ 3 ዓመት ኣብ ኩለን ዓዳት ኣይሁድ ክንዝዞረ ሸንከርዎ ብኸምዚ እኳ መከራ እንተ ኣብዝሕሉ ነታ ሓቂ ዝፈርድ ደኣ ነገሩ ኣሕሊፉ ሃበ እምበር ኣይተቐየሙምን ብምሽንካሩ ድማ ናይ ሞት ሽንካር ሰበረልና ሔዋን ብእግራ ናብ ዕፀ በለስ ስለ ዝተመላለሰት
أأداون أأجارون بمشنكارو كفللنا هوان بأدوا فرق أبلس لزقرتت أكلاوك ألكا بسجاؤو بحمشك نوات بحكي تشنكرلنا نقولتها إيسوس جاتون مسراق يماناي إيدون دبو تأجماي إيدون سامين جرم سألو أيهود نتي أكلاوك ألستواهد سجا سألو أمنغو أكلاوك ألن سجان فتيم مفلايلون أتهم هزبي نسون كما أتهم شفتا يوم أنت خبلوه نقولتها إيسوس أما أكلهم جرم نخلت تشفاتو حدا بيمانو حدا بتأجامو سألو نسو خا بفقالو مستوم شفاتو أبعنت أيت مسكال تسأله ناتي سمايويان ملاقتي بفرحة رؤسهم زتحتو لقويتا أبكن مئتهم زساقلو مكرانا قبل رؤسو أوارده ناتي بحيلو سماياتن مدرن زاسنعه كاب قرما أوستل على دما سماياتن مدرن زرعدلو دغم عنت أيت تسكمو نسو قنا مأنتي كعاركنا أمنغو أبن منفس قدسن أمنغونان كاب سماي تحت إلو كاب مدرخ العل إلو أب عنتي تسأله نحاتيات من تخطفأ أب عنتي تمسكال تسأله كاب حاتياتنا حراكة وطعنا بمحرتو كدحننا نسو من تحاتياتنا بسقاو أم مسكال تسأله نسو قنا بسقلتو نسماي من تقدسو نتوم أبا أيير زلو أغان انتخاء كواردوم كام تموسي نتمن أسرازي أبرخص سقلو أب عنتي تمسكال تسأله أتي بوز عمنا زبالة كله خد حند أمبر نزل عالم انت خي قدا ناي كبر بعال بيت قويتا مانتانا أب عنت اتمسكال تسأله انت هزفلتوس نتي ناي كبر بعال بيت قويتا أي مسألون نيروم نسو سماي منورو مدر جما مرقت اقروك خونن كلو مانتانا أب عنت اتمسكال تسأله نسو قنا مانت تزدالو دحنت ممنان كبل نحفرت نيعقو بتعقستي مكرا مسكال تقبله نتي تسأله زي سجد انتلو وقوز يخون نسو ما انت دحنت كل عالم لكع كم مأزن مدري نلعلن نتحتن نيمانن نتأقامن كم مقارجات زرقيحو أب عنت ايتي مسكال تسأله نعنا مستوان قدسان نخط انبرنا دما مس عامت نيهات تقوطره إلات أوسن أيهودن دما بلالوز نقر صحفت صحفهم أبلع لرئيسو أقمتو صحفتو خاء زي إيسوس نازراوي نقوس أيهود إيو زبل نبرا صحفتو خاء بإبرايستن برومايستن بصرقن نبرا أتي نقويتا إيسوس زساقالو لبوتا نتا ختما قرباس لزنبرا خاء نتا صحفت أتي آزم ببوا كاوغان أيهود بزحت يوم أتهم لك أنا كانت دمان بإلاتوس أنا نقوس أيهودي يبل إلكا دا أتصحف مبر نقوس أيهوديو إلكا أي تتصحف بلوو إلاتوس كا نتي تصحفكو تصحفي اللغو إلو ملسلوم نتي بإلاتوس تصحفو عبلع لرئيسو زقمت أبدالوز نقر تصحفت كل جزي نتي أغانن تتصحفو نعيدا دبداب بيزد مسلنايو أتهم حالفت مقدخ آتا نبيت مقدس أفريسة بسالساي معالتي كهانت إيه اتبل ود اجزي أبير انتخون كاس اسكنر اسخ أدحن اسكخ مسكال كون ورد إلهم نقويتا إيسوس رؤسهم إننا نقوط أرفوه كم أدما ليك أنا كهاناتن صحفتن نخالق زادحن نرؤسو قلنا خدحن زيكل كرسوس نقوسو إسرائيل انتخوينس اسك حج خامس كل يردمو رينا أبونا أمن نابلو يلا كسول نبرو نسوقنا كم تبات جومسي بحيلون بسلطانون كم مسكالو كوارد مخالا نيرو انت خونا قنا نقدام بموتي كدحنا كاي زبلو قال زي حسو اي امو بز مغنياتيو كم مسكالو زي ورده ملأغتي نزمك قال زي مسرعيو عشاحات مساشاحات سراويتهم نبل ولاوي آسيفتهم حيزهم بموراد نسب كتفقوهم دليو أتي بمقارجة محرتو نملو عالم زخدن بحر مهرز زخونا قويتانا قنا أنا مئنت من تسقيل اللغو مئنت دو أيكون كنت تسقيل زلغو بزعب حق خمس كلمات إيه حج دما قطعهم حداقو بهلوم ملأغت سماي نزم السمعو أخليلاتهم كاب رؤسهم أوريدهم أب تحت أمسكال ساقدلو داقيمهم كأ
سراويت ميكائيل أخنافهم زرقيحهم قنوات يمانا إيدو كدانو سراويت جبرائيل دما قنوات سقاما إيدو خدانو شروباويان نرؤوس أصللو سرافيلاويان قنوات أقارو كدانو كلهم ملأكت عرقانو مئن تغير رأى كم دنكوان أبلع لسبنتو أخنافهم زرقحو داقيمهم كأ ودي إكزيابيريه إلي إيومو بإكزيابير كاب تأمنس إنو حج الزفكرون تغينو يدحنو بلو اتهم مسؤول تسقلون يلاقصوا النبرو أيهود كأ بقال لاقصي ازي أما أكل تسقلو دولو نقوسيو ازي أتهم بيمانون بسأقام تسقلو خا مسافون تيهم النابلو أباج أولو نساتهم كمزيلهم الناس عرفون كلو مساحاتي أتهم انت خيموتو إلو انت أمت أليه قويتها إيسوس دما أبوي بزي فلتاتي قبرو علومو يقرب للوم بلا بزي يقرب هالنو تخا نسحا زاقاتولو 4 عمد توهابهم نساتهم قنا أي تنسحن استنسحو دما ألو اتي مسؤو بسأقامو تسقل شفتا خا كريسوس انتخونكا نرأسخان نعانا نحن إلوز عرفو اتخالا يشوفتها قنا الناقص ساتو هاو كم زعنت فردي خلناس نكزيابير دو يتفرهنيخا نحناس بديز قباء تفرينا كم قبرنا تفدنا إذا ساب الزقن ولا حانت زقبر خفو سرح يلبون إلو ملسلو كم زي مسبلا هاي عندو تغافتلو نقويتها إيسوس عبزفان قويتنتو تقميتو ملاخت دما عبزوريو قويمم رأيو شعو لومي يذكرني أيبولون انتاي دقا بمنقس تغاغت متسئن كاللغا ذكرني بلو تقبالي حد آنن فتاويزن السحن زغنا قوتنا خا لومي ياب جنة مساي كم اتهلو بحق إبلك كالو بلو نقويتها إيسوس مساقلو اتهم وتهدرات نتيك داون توسيدهم لنفس وكفهم حد من تخبطهم أبر 4 مقلو نتي كلن تناؤ إلوم زغنا سفاي زيبلو قامشو قنا نزبت أحاك بطح اجاد أنو دقلو مبر عين قددو تباهلو كم تمسحف كداون تاين رسوم تماقلو نقامشيون اجاو دقلو زبلوم انت خفتم اتهم وتهدرات كم زي قبرو أدقويتها إيسوس دنجل مريم مسحبتها قوالك اليوبا مريمن مس مريم مقدلاويتن عبت تقا مسكال قويما نخبدي بزندد نمعنا طبز قرط مرير حزن ناقعرت تبكي نبرت عبت اقر مسكال وديقاون كساب موت بصحت شوعت سليك أنا ملاكت ماتيوم أتصنعني عوا نساقنا كاب بخياتا ختنا قفن تتطلعنا عنا كالتن أبو أداوي الدما عاب النبل ولاوي فرس توتيحو ماتيو أتصنعنع نساقنا كاب بخياتا فتسون كتانع كالتن قويتها إيسوس نديون نتيزف قرو ود مزمرون قويمهم مسرعيهم نديو أتسابيتي إنه ودغي بلا نتيزف قرو ود مزمرو خا إنها أديها بلو أتي ود مزمرو دما ناي وداز فسدمون زوقا قنون موتون مسرعيت كابزا حزن ستلعلى خيت موت إلو كابتا ساعتي أجميرو نبيتو وسدا عبيتو مساعتوت كا كاب بخيتا متصنع عبيت كساب 3 معلت دما أغلن ماين عامتن كمزي إنا بلا تتبكي نبرت هو أنا ودي حزن ولاد كاليو حزن عركي أبلع العركو خا كاليو ناتي حزن قنا كاو حزن كلهم سبي يروساليم زمرريو او ودي بزعبا أسرات كاري خبكي ويس بزعبا قرفاتكا ودي بزعبا مدفعات خادي خبكي ويس بزعبا مهرم ترأسخا او ودي بزعبا سقلت كاري خبكي ويس بزعبا عرقانكا او ودي ناتكا نقر مريريو عبزق زي يوحنس عدي ايتبكي انه يوسيفن نيقوديمسن كربن ጨናንስ ንሶም በበፍታ ገኒዞም አብ ሐድሽ መቃብር ቀቢሮም እዮም በላ ድንግል ድማ አመርከብ ነው እንተ ዝቀብርዎ ነይሮውን አይም ተጻናዓኹን ነይረ አብ ታሕተ ዕፀይወት እንተ ዝቀብርዎውን አይም ተጻናዓኹን ነይረ ብኽዳውንቲ ሰሎሞን ማዕዛት አሮን ንስኒሶም
عم مقابر إلسا أنت زنبروون أي متسألنا عخون نودي إذا كل سلازي قبركم لقنا أو يوسيف النيك أوديموسن اللي سما يمجبكم النابلت دنقل عبيت يوهانس كوينا نزن كال النابلت بخيت بتن كلن إيسوس كريستوس بسبنتو استقبلن صوات ومكرا بمشنكارو بمسكالو أخليل إيشوه بمدفاو بموتو نابسيول بمورادو بخينات بموقعو عم مقابر بمقوارو كل حاتياتي يقرغتو بلولي كاب كل عد حاتياتون كتدحنوني قويتوتي عبن منفس قدوسن نزل عالم امحت أنكم اللهو كم أون أما بيتي دنقل ماريام ألمنكي اللهو آمين سبحات لእግዚአብሔር ልዑል ወለወላዲቱ ድንግል ማርያም ወለመስቀሉ ክቡር ወኃያል አሜን።